ونعم الوكيل جاي 30 سال لاو 30 سال لاو الشغل بو ايش بو لاو وش ايش هاتو او قرتنو حارو جايرو. عسكري اخو خلاص كير وهات يعني زهر مش هامي زي بالشغل از براي اخوان خدي بكم يادي معاش كي بابي مترا مناك نقول اوكي مهر خدي بتربي شو لا يمفقدي ام شون لي قريان هون بين سوالا يبكن امي وجهي تخ نابته وجاز هات جوز شتر زلايا خزاروك اخو مرفان دلفيد وأم أو هشت الخو حلال لكن لا يخل ويدا هشت لو لو كيما الشاميد الشغلي وأزجاسي ويامه أو مزني مبو خدي مزنو أو مزن بو وشو جوزي هرم بالشغل من شامي مقول أو كيما هرش خور بالشغل قويا دي باري تقران مقو هر برخي يادي شو ما قدمه سيمه علم جمر هات لا يم هاتي قرتن ما تشو سؤالا بيكرجو هم بين هم سؤالا يبكن أم يبكو جنو ما يوجه تيخ النابته ام وگریان ام وگریان مزاروک خو آنین ویده مگو یک چو برا گش نرن وما او آنینه وام هاتن تركي وساعتها وان خوش وام خودي كرن والما مقاتنا حياة أنا وبس والله لا أبحب سايا أبو كيف مهات بس والله بري سير وجاء علم جمهور هات ولا يتوفات بوي جد هزار وسيزداد لا يم انفقاد بو حياة رجايرو حبسها صيدنايا آكوجك أسد حسب الله ونعم الوكيل محوشة خفروت آسوري وأسبيتشم شامل لا يخجريا السر بيرابم بيرتوا يكي جوفالا يتتقامش لديه مشش مريال مبنها مآنية جنب باترون خو مكريه اي سوري مشاندية ولا يمنهات وفرچون ولا ونهات وفرجيچون وسوين دهستمده وأز بابم وأز ديمه وخداكي ما هي از قربان خدي يكي البري مقريابو قلتبو فاي لاي واد حبسي دي كا 5000 اي سوري بشين رابو بري مني اي سوري قوت قو ابي نجبو 5000 500,000 سوري از اشتر بشينم خوام خوشه قلب بيريه شكر بيريه خوام حوشه خفروت خانيه خفروت قش ام نكارن هر جموي صوت وصورة اهولو مر بشتغل وبرا مر بشتغله بس أزانبم قلاي خوامنه 500,000 سوري واشتر به نم 50,000 وقو خوام التليفون قرت ونمال مقريا مقولها أوجي نصبية جبو حنكي خوام بكن جبو فراية لأنه بري أنا نصب المهات السر بيرابهم بيرتوابهم يكيجي قوفالا اتتحبس قامش لدي مقواجي صريا مصيبين ها هو لا من زيكي منو أصدخم وأزبطخم أصدين بو مبرشاندن وبرشون وتليفون أمريكا قبات كر ونما بابو نما بابو نما بابو حسب الله ونعم الوكيل وبشار وبس حسب الله ونعم الوكيل وبس. نا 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 تخبر جمرجينا هات قوكو هاتي كشتن إجا شكلي هاتي كشتن أو خستن وان مكبساد وأنا وكشتن شكرن وشنكرن ما بألوفاتاج صاروا كان بيش منت كرن بيش منت كرن قو هادي جبوت نطرسه كرو ما حياة كنجي ما حياة كنجي بساعة وان خوش وما وان آفا وكيف ما آنين ما قولايم ويدركبه وشافه مروني ببه من نظاني بولايم هاتي كشتن كوشكي أسد أو كشتي وجمر علمي وياتي وقت الزولاوير أجتا تيرنا بوم أجهل ما تتيرنا بوم أبويا.